السلام علیکم۔ مارکا خیر خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ تاں الحمدللہ جھڑ ہے، اللہ خیر خوشی دی کوئی بارش ݙے ݙیوے۔ نیٹ وی ݙسیندا پئے، لیکن غیب دا علم اللہ سئیں کوں پتے۔ تریجھے چوتھے ݙینہہ توں بجلی دا مسئلہ آندا پیا ہئی۔ نویں تے ݙاہویں مہینے دے وچ بجلی دی صورتحال، بجلی دی پوزیشن ایویں ہوسی ہے مارکا، جیویں ہݨ گھندے کھڑن تے ݙیندے کھڑن۔ اصل مین لینیں دے نال ہن درخت، اوہے درخت کٹائی تھیندے پن۔ کجھ دوستیں آکھے سئیں یونٹیں دا رولا ہے، کجھ آکھے گرڈ دی صفائی تھیندی پئی ہے۔ مین مدعا جیڑھا ہے نا، مین مسئلہ جیڑھا ہے، مین لینیں دے نال جیڑھے درخت ہن نا، بجلی دیاں لیناں ٹرپ کر ونڄن، اوندی وجہ کولوں صفائی شروع تھئی پئی ہے، درخت کٹیندے پئن، لیناں کلیئر کریندے پئن۔ تے واپڈا آلیں دا آکھݨ اے ہے کہ نواں ݙاہواں مہینہ جیڑھا ہے، 2 مہینے ہن، لیناں کلیئر کریسوں۔